بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمہینیت و ہڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی مئے پینل آپریٹر یک رندے پدا خالد میاں، خالد سہیل بلوچ و خالد سہیل ءِ ہمراہی ءَ مئے گوما نگران انجینئر نصرت اللہ انت و سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ مروچیگیں روچ سے شنبے ئیگ انت، جون ءِ ماہ ءِ 4 تاریخ انت، 2024 ءِ سال انت و ذوالقعدہ ءِ مروچی 26 تاریخ انت، 1445 ہجری انت۔ مڑدریں گوشداروکاں، ما بگوشیں کہ ما دیوان ءِ توکا مئے گوں شمئے گپ و تران ہم بیتیں و مئے گوں شمئے یکے دومی ءَ گوں نزیکی بیتیں، سیادی بیتیں، انٹریکشن بیتیں، کجام وڑا؟ دو تہراں، یکے ما لینڈ لائن نمبر انت، اگاں برے برے لینڈ لائن نمبر کہ نیتیں، گڑا شما وت ویری کت کنے، شما وت چوائس کت کنے، شما وت نیکسٹ ڈور ءَ اتک کت کنے۔ مئے نیکسٹ ڈور ءَ بھی شما زانے کہ بزاں موبائلی نمبر انت، گڑا بزاں اودا ہم شما اتک کت کنے و مئے گوما ہمراہداری ہم کت کنے و دیوان ءِ توکا وتی بہرہ مندی ءَ المی و اژدری بکنیت۔ و بازیں زنگ و شکایت ہست انت کہ شنگکاری ءِ تہا نزوری ہستیں، بالکل ہستیں۔ آواز سلہ نہ انت، بالکل شما راست گوشے۔ آواز ءِ سلہ نہ بوگ ءِ وجہ بوتگ کہ یک و دو روچ ءَ بجلیانی مسئلہ بوتا، گڑا مئے ارتھ پوائنٹ ءَ را شریں وڑیا آپ نہ رسگا انت۔ و انشاءاللہ کہ دیمترا ما اے مسئلہ ءَ را حل کنیں، بلے ما مرچی ہم جہد کتا کہ آواز ءَ را شریں وڑیا شنگ و تالان بکنیں و شما ہم مارا حال بدیے کہ مئے آواز سلہ انت و ساپ انت، کجام وڑا، گڑا مارا پدا حال بدیے یا ٹیکسٹ بکنے کہ آواز مروچی چونیں، زی اگاں گج و گبج بوتا، گر و گبرے کتا، بلے مروچی آواز ءَ کجام وڑا شما گوش دارگ ءَ، کجام وڑا شما اشکنگ ءَ، مارا شما ٹیکسٹ کت کنے، دیوان ءِ توکا مارا حال دات کت کنے، دانکہ ما وتی دیوان ءَ را باقاعدہ شنگ و دیما ببریں۔ ما بگوشیں کہ مئے یک نمبرے کہ آئی سرا شما جڑت کت کنے، 0852 4117779 ءِ سرا، 0852 4117779 ءِ سرا۔ اور دگہ یک مئے گلیں گوشداروکے ات کہ آئی ءَ مارا زییں روچ ءَ، زیکیں روچ ءَ حال داتگ ءَ، عبدالصمد ءَ چہ آسکانی بازار ءَ چہ، آسکانی آپسر ءَ چہ، آ ہم گوشگ ءَ کہ آواز سلہ نہ انت۔ و ہمے دابا زنگ و شکایت مارا کتگ ات جنید نور شاہی تمپی ءَ کہ دیوان نہ بوتا، مئے کرا آواز نہ یتکا، سر نہ بوتا و ریڈیو ما چالو کتا، گیج گیج کتا۔ بلے ما ہم چک کت، چیک آؤٹ کت لوگا، منی کرا ہم آواز ءِ توکا خرابی ہستا، بلے دوشیگیں وہدا چیر و کائیت، بلے ما انجینئر حال نہ داتا و پدا ما وت ایشی آواز ءَ را شر کنگ ءِ جہد کت و تما سہبی گوش داشتا آواز شر انت۔ گڑا ایشی مقصد ایش انت کہ آواز ءِ توکا کمکے بہتری اتکا، کمکے سرین ءُ پرین کتا، بلے شما مارا حال دیگا نہ کہ مئے آواز چون پیداگ انت و شما مارا ٹیکسٹ کنگا نہ یا شما مارا اشکنگا ات و مئے گپاناں کہ استیں کمار کنگا نہ، بزاں اے گوشا اشکنگا ات و آ گوشا کشگا ات۔ نوں مارا ٹیلیفونے و بجنے، میسجے و مارا بکنے، دانکہ ما باقاعدہ وتی دیوان ءَ را بندات کت بکنے۔ نہ کنے، مہ کنے۔ چوش کنے اے زمانگ ءِ گوشداروک۔ خیر، من جذباتی نہ آں، بلکہ نا مذاق کناں، مشکرائی کناں، گوں شما دل وشی کناں، دلی گوات ءَ دیاں۔ مڑاداراں، دیوان ءِ بنداتی رنگ و دروشما کائیں چندے دانکانی نیمگا۔ ماتے ءَ سے مردیں چک است ات۔ ماتے ءَ سے مردیں چک است ات، نوں اتکا، بارے چارنے۔ خیر، تئی لک منتوار، لک منتوار کہ تئی میسج لیٹ سر بوت۔ تو شے کہ مرچی کوریں چماں پٹی ارس بازیں۔ جی نا لالا، ما دلے گوشاں گوش دارگا ایں، دلے گوشاں۔ بلے تو منا نہ گوشگا کہ آواز صاف ایں، سل ایں، سل نہ ایں۔ کورے چماں پٹی ارس بازیں، بزاں زی تئی کرا صاف نہ بوتا۔ گڑا مرچی ہم صاف نہ ایں۔ خالد گڑا کمکے جہد بکن، آواز ءَ برزتر کن، کم کمکے برزتر کن، دگہ راہے نی۔ جی، نوں امیدیں شریں آواز۔ یا من زاناں جہلے بکناں یا برزے بکناں، من کجام وڑے بکناں۔ اے گپاں شما نہ گوشے، شما گپ جنے، چک کنے؟ جی، ٹیلیفون جڑتا جی آؤ۔ تو تک آؤ دے چیک آؤٹی بکن، ما ادا ٹیلیفون گراں کی آن بکن ٹیلیفون ہے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، اسد برکت دہانی غیر حاضر بوتگے، تو چو چیا کتا؟ جی سر، ما شمئے گوما دلگران ایں، شما پروگرام نہ کنے۔ ارے، ما ٹی وی بند ایں۔ مزنیں شنکاری ءَ پروگرام نہ کنے، پمیشکا تو دلگران ئے، بلے تئی دلگرانی، تئی زہری۔ دلگران نہ، شما کسانیں شنکاری ءَ تو لاتے کہ پروگرام کا لاتے نہ کش پروگرام مچاں۔ جی۔ آ شریں ڈولی آ وڑا نہ۔ آ ڈولا نہ، بالکل، بالکل۔ برحال اے ڈول نہ ایں۔ ما ہم گوشیں تو وتی زنگ و شکایتا یا خطے یا نمدی رنگ و دروشما نبشتہ کاں، اسٹیشن ڈائریکٹر، معرفت اسٹیشن ڈائریکٹر، ریڈیو پاکستان تربت ءِ سرا دیمے بدے، وتی تئی زنگ و شکایتا دیمترا ما ہم بریں۔ اور اے یک غلطیں کارے کہ پرچہ پروگرام بوگا نہ ایں، اور حالانکہ بکنگ بوگا ایں، حالانکہ، جی۔ سر، گیشیں پروگرام دوشنبے ءَ بگر تک کہ اتوار روچ ءَ اشکیں گانا بیک ٹو بیک چلگا، لہتے پروگرام است، لہتے ءَ آر جے کاں دا پروگرام کنے، نے وتی نمبر ءَ گوشن، نے دگہ چیز تو گانا لین پہ لین ءَ گانا ہی چالو کنا، اے زر آوڑا دلار نہ باں۔ نہ، راست گوشے، راست گوشے۔ نہ، نہ، بالکل، اے تئی زنگ و شکایت بالکل تچکیں زنگ و شکایتے، تئی دلگرانی بالکل راستیں و تچکیں دلگرانی اے۔ ترا اے حق استیں بحیثیت لسنر، بحیثیت گوشداروک کہ تو اے ریڈیو تئی واسطہ ایں اور ریڈیو ءِ اصل مردم شما اے، اصل مردم مئے گوشداروکانی، ما گوشداروکانی واسطہ دیوان کنیں۔ و دیوان کہ نہ بنتیں گڑا گوشداروک دلپروش بنتیں۔ بلے انو تو منا بگوش کہ ریڈیو ءِ توار سلہ ایں، صاف ایں، پیداکیں؟ جی ہو سر، مرچی تئی آواز شریں، زی ہچ گوشدارگ نہ، پدا ہم وپتاں، ہچ صاف نہ بوتا زی۔ اچھا، مرچی شریں، صاف ایں، سک صاف ایں؟ جی، مرچی سک صاف سر، ہچ وڑا کال دب مسئلہ نہیں۔ ہاں، صحیح، شر، شر، لک لک منت وار۔ پدا گڑا ما گوں تو جڑگ ءِ جہدا کنیں۔ او خالد ہم چیک آؤٹ کنگا ایں، خالد ہم جہد کنگا ایں کہ ما ہر پوائنٹ ءَ را آپ ءِ توکا بکنیں، گیشتر آواز سلہ بہ بیتیں، گیشتر آواز صاف بہ بیتیں۔ اسد برکت دہانی، تو پدا بنگپ و سرحال ہم گوش بدار۔ بنگپ و سرحال ءِ سرا ہم تو وتی ہیال و لیکہ ہم درشان و دیوان ءِ توکا پدا بہر بزور۔ لک منت وار کہ بگ زامرانی بازار ءَ چہ اسد برکت دہانی کہ مارا گوش داریتیں و کسانیں یک نودربرے و ریڈیو ءِ سکیں شیدائی ما بگوشیں تہ رد نہ بیں و آئی ءِ شیدائی یک انچیں ڈپارٹمنٹے آں، آئی ءِ شیدائی گوں انچیں کنکشنے آں، آئی ءِ نزیکی گوں یک، آئی ءِ بلکنا ٹچنگ، آئی ءِ انٹریکشن، آئی ءِ سیادی یک انچیں آرگنائزیشنے ءَ گوما ایں کہ آ آرگنائزیشن ءِ تعلق گوں وانگ و زانگ ءَ ایں۔ ہرچی پہ زانگ ایں، زانگ پہ وانگ ایں، او بلکنا ریڈیو درس و تدریسی یک ادارہے کہ آ درس و تدریس ءَ شنگ و تالان کن وتی گوشداروکاناں، او اے یک شریں مہرے، اے یک گنوکی یے نہ ایں، اے یک بچکی یے نہ ایں، اے یک ہراب کاری یے نہ ایں، بلکنا اے یک سکیں شریں کارے۔ اور ما گوشاں گیشاں چہ گیش گوں ریڈیو ءَ جڑگ، اوکے، ہاں، بالکل گوشی آواز سک صاف ایں۔ و خالد ہم گوشگا ایں، مئے گوشداروک اسد برکت دہانی ہم گوشگا ات کہ آواز صاف ایں و خالد ار بگو ہچ وڑا مسرینے۔ گڑا نوں مکائیں دیوان ءِ بنداتی رنگ و دروشما، دیوان ءِ بنداتی گپانی نیمگا۔ ماتیا سے مردیں زہگ است ات و سہیں چک یا زہگ آروس کتگ اتنت و یک روچے ماتا گوشت کہ رواں وتی ہما زہگ و نشاراں چکاساں و ایشاناں چاراں کہ پیری ءِ وہدا کجام زہگ و نشار منا ماں وتی لوگا جاگہ دینت۔ گڑا مات شت مستریں زہگ ءِ لوگا۔ گڑا مہمان بوت۔ سہبا ماتا وتی گندلانی سرا آپ ریتک۔ پدا رندترا نشار ءَ را توار پر جت کہ گوشتے کہ دوشی من وتی ہما گندل مین کتگاں۔ تو و زان ئے کہ پیرینانی حال ہمیش انت، آ وتی پیشاپ ءَ آ وتی مس ءَ داشت نہ کن انت۔ گڑا نشار وسیگ ءِ سرا زہر گپت و گوشتے کہ پادا وتی گندل و گندل ءِ جاگہاں وت بشود۔ منا واک ہم نہ کن کہ من تئی مساں بشوداں۔ گڑا مات ءَ چارت کہ آئی ءِ زہگ ءَ وتی، بزاں آئی ءِ چک ءَ وتی چم جہل کتگاں و ہچ گوشگ ءَ نہ انت۔ گڑا مات ءَ وتی گندل و جاگہ ششت انت وت و دومی زہگ ءِ لوگ ءَ دومی روچ ءَ شت کہ اودا ہم مات ءَ ہمے داب ءَ چکاست و چکاست انت۔ آ نشار و وتی چک بزاں وسیگ ءِ سرا پدا اے روچ ءَ اے دومی نشار ہم وتی تروئیگ و وتی وسیگ ءِ سرا زہر گپت و زہگ ءَ ہم ایشی، اے زہگ ءَ ہم کسترین ءَ وتی چم جہل کت انت۔ گڑا مات چہ اودا چہ در اتک و سہمی زہگ ءِ لوگ ءَ، بزاں چہ درستاں کستریں و ہمائی ءِ لوگ ءَ شت و ادا ہم مات ءَ ہما داب ءَ چکاست انت۔ بلے نشار ءَ بچکندت و وسیگ ءِ سرگی چکت۔ گوشتے، منی مات، پرواہ نیست، ما ہم کسانی ءَ گندل و بسترانی سرا مس کتا، پیشاب کتا، بلے مئے ماتاں پہ وژدلی مارا ششتگ و سپا کتگ، بلے مئے ماتاں پہ وژدلی مارا ششتگ و سپا کتگ و رندا کہ ما پیر ببیں، ما ہم گندلانی سرا مس کنیں، گندلانی سرا مئے پیشاب کنیں و آ وہدا مئے چکانی پرز بیتیں کہ مارا بشودنت و سپا بکننت۔ و دومی روچا مات وتی لوگا شت و چہ لوگا بازارا شت۔ آئیا بازیں سہر و زیور پہ وتی کستریں نشار ءِ واستا زرت۔ سیمی روچا مات وتی ہما سہیں زہگ و نشاراناں پہ سبارگیا وتی لوگا دعوت داتنت و گوشتی کہ من شمئے لوگاں پہ پیشاپ و مس کنگا نیاتکگاں المیا۔ من اتکگ اتاں کہ شمارا بچکاساں و بچاراں کہ پیری ءِ وہدا منا کئے جاگہ دنت، بلے شما دو زہگ و نشاراں وتی دیم سیاہ کتنت و اے نشار کہ کسترینے، وتا پہ من یک جنین چکے کت و منی دلے گوں وتا برت و اے سجہیں سہر و زیور ندر انت پہ منی دوستیگیں نشارا۔ رندا آدگہ زہگ و نشار شرمندگ بوت و پشومان بوتنت و شتنت۔ دزبندی کناں کہ وتی مات و وسیگاں، وتی مات و تروانی ہزمتا بکنیت۔ یک روچے زمانگ پہ شما ہمے دابا کئیتیں و زندگیں پشومانی کسی ہما درد نوارتیں زندگیں پشومانی۔ گڑا اے یک سبکے پہ مروچیگیں زہگ و ہما زمانگے زہگ و نشاراں۔ مڑاداراں، مرچی ہمے بنگپ ءِ سرا گپ و تران کنیں کہ ما وتی توکا قوت برداشت چنت پیداک بکنیں۔ ما مجال نہ ایں کہ مارا ترو یک گپے بگوشے، یک ہکلے بداں، گڑا ما نشار زہر گریں و ما چک وتی چماں جہل کنیں و وتی ہما پیداک کتگی ترا 9 ماہ و 9 ساعت ءَ تئی لاپ ءَ کتا و درد کاٹتا، آئی ءَ تو، تئی ہزمت کتا، بلے تو آئی ءَ اے چیا کنگا ئے؟ اے مقصد آئی ءِ گوما اے وڑا بے حرمتی کنگا ئے۔ جی، یک ٹیلیفونے جڑتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر صاحب، عبدالباقی جاپان گوں تو ہمتران تعلیم چوک تربتا گوں۔ جی، عبدالباقی جاپان، باز وشی بی کہ دیراں چہ پد شما ہم اتکگے دیوانا گوش دارگا ئے، مارا سک باز وشی بی، بلے تو نگبسر غیر حاضر بوتگے، تئی نام من گپتا مدام۔ شما جنید صاحب منا حال داں برے برے۔ جی، جی۔ بزاں تو وت گوش نہ داشت پکا، ہاں؟ جی، تو سنا گپ اش انت کہ گرمیں اول ایک کہ گرمیں، بلے گرمیں کہ ما نان مان ورے نو لاپ کم کہ تو دگہ وڑ مرد واب کم۔ راستے، راستے، راستے۔ 3 بجے تک، 4 بجے تک۔ نہ، نہ، بالکل آرام تئی حق ایں اور یہ ضروری ایں۔ سر، معذرت لوٹاں، جی سر، باز وشیں بنگپے بارہ گپ و رپا ات، ما وابا چو لگ بوتاں، ما ہم لازم مرچی ہنچ حسابا۔ جی۔ ریڈیو پاکستان ءَ قدیر صاحب ءِ پروگرام ءَ بہر زوراں۔ لک منت، لک منت کہ ترا وابا پاد مکن وابیناں او زلفاں پچ مکن تابیناں۔ بلے تو کہ وپتگے، برل تئی ترا اے اٹریکٹ بوتا، تو دیوانا گوش دارگا بوتگے، بلے تو ہمک روچ گوش داشتا، بلے تو درمیانا پدا واب شتگے، بلے مرچی تو بنداتی رنگا گوش داشتا و ترا وابا پاد کتا اے بنگپے سرا۔ ما بچاریں کہ قضا یک چکے وتی مات و پتا، وتی استیں ہما تروا و وتی ہما استیں لوگ مردماں بسنبھالیں نا۔ جی، جی۔ بلے۔ بلے ما کوشش بکنیں کہ سر ما ہم یا وقت یا یک زمانہ یا پیر ہم بیں۔ بالکل۔ تو اشیں کہ ہما قصہ کہ تو اشکتا کہ استیں ہما کہ پت وتی برتگا کہور چیرا کہ یل داتگا سر، گڑا یک پشتی شتگا، دومی پشتا پدا آئی گوشتے کہ واقعی استیں تو منا اے کہور چیرا یل دیگا ئے، بلے ما ہم وتی پت ہمدا یل داتا، بلے تو اے گپا ہوں یاد بکن کہ ترا بھی یک روچے یکے چکی بھی ترا کہ ہمدا یلہ داں، تو نوں پدا ہمے گپا چے، نوں پدا ہمے سسٹم سر ختم بو نا۔ جی، بالکل، بالکل، بالکل صحیح گوشے۔ دنیا آدینکے، دنیا آدینکے پیش داری۔ جی۔ تو باید ما سر کوشش بکنیں کہ وتی کماش و بزرگانی سر احترام بکنیں و آہانی کار و خدمتا بکنیں، بلے سب ما دا یک گپے جن لوٹاں، چونا گپ ما وخر چار برات ہیں، بلے۔ گوہار مارا نیست ہیں۔ جی، جی۔ بلے سر، منی اندازہ ما واحد، مطلب اش چکاں وتی مات ءِ کہ ما وتی مات یعنی کہ ہچ وڑیں، اے وڑیں تکلیف و چیز ایشا وغیرہ، ما مطلب نہ کتا و ہرچی کہ منی گنجائش سر بوتا و ما آئی ءَ را خدمت چیز کتا، من کہ سال سر برے کہ دا، برے 6 ماہ سر کہ، برے 2 ماہ سر کہ، جی۔ بلے ما آئی ءِ سر شریں وڑیا ننداں و من گپ جناں، آئی ءِ بتلاں لکھاں و آئی ما گپ و نند کناں سر ما۔ بلے مرچاں تو کنجوسی کنگا ئے، کنجوسکی کنگا ئے، وتی بتلاں نہ دی اما جانگا، و مئے اما جانگا۔ ابا جان سر کراچی ءَ، 3-4 ماہ سر کراچی ءَ کم دل ءِ مسئلہ بوتا، نوں اللہ خیر بکن، اللہ۔ جی، جی، اللہ، اللہ آئی ءَ را دراہ سلامت بکن۔ چونے؟ ہما سر کہ ہما موضوع کہ جی، جی، بالکل۔ جی، آواز تئی شت، من تئی گپا پوہ بوتاں، من تئی گپا سرپد بوتاں۔ جی، عبدالباقی جاپان ءِ گپا من سرپد بوتاں کہ عبدالباقی جاپان چے گوشگا ات۔ عبدالباقی جاپان گوشگا کہ منی اما جان، ہما موضوع کہ چڑیتیں، ہما موضوع ءِ سر کہ گپ باوست بیتیں من دیوان ءِ توکا، گڑا ہمدا پدا بتلے در کاہاں، ہمدا بتلے یاد کاہاں، ہمدا بتلے گوشیت، گڑا ما نبشتہ ءَ کنیں۔ بالکل واجہ من گپ سرپد بوتاں۔ جی، جی واجہ عبدالباقی۔ سلام علیکم۔ جی وعلیکم السلام۔ قدیر جان چون ئے؟ ڈاڈ وش ئے، برابر ئے، تو وش ئے جان؟ تو غیر حاضر، من تئی نام گپتا، شکر الحمدللہ، اللہ ترا وش بکا۔ من جوڑ، تو جوڑ بات ئے، بلے تو من تئی نام گپتا، گو تو انگتا من میسج نہ کتا، تو من گوش نہ داشتا امیدیں۔ ما میسج نہ زانی، پچا ما معذوروں، چم میم نکا، ما محتاجوں۔ جی، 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 بلے لاؤ میسج نہ، میسج نبشتہ بکنن، فون کے بھی جان۔ فون کی من جان، بلکہ اصل برکت جنگا، من گو جنگ آئی تو حال تو من چن ویلی حال دات۔ جی، لک منت، لک منت۔ تئی چمانی چی مسئلہ انت؟ چم کدی و تام خراب ہیں؟ چم، منی وجہ پیدائشی ہیں شنکو۔ اچھا، مادر موجود؟ جی، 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 او۔ مادر موجود یک چم اوشن 4-5 سال ہیں شو، فارغ بو یک چی کی نیمی ملے بخیر۔ گزاریں گڈ وڈ کئیں۔ اچھا۔ اللہ شکر ہے۔ اللہ شکر ہے۔ یعنی تو وتر گشینت کت کنے، بازار مازار ترت کت کنے۔ کم، کم، کم۔ ترس و لرز۔ ترس و لرز۔ انتہائی، جی، جی، بہرحال، انسان ءِ براہدار تریں، جلوہ ناک تریں چیز چم ہے اور چم ءَ چیز بڈ ڈول بیوار بازار رہیں، اللہ، اللہ، اللہ تاں کہ واپس بیائیں۔ اللہ شکر ہے، گڈ وڈ کنے، کمزور۔ کمزوری ہستیں۔ جی ہو۔ بہرحال ما دعا کنیں گوں رب ذوالجلال ءَ کہ تئی چم مارا شر بکن، او یک چمے تو بالکل خراب ہیں تو دومی نیم ہیں۔ بہرحال ما دعا کنیں۔ جی آواز ہے منا بگوش، آواز صاف ہے شمے کرا؟ ہاں، دوشی ما چیروکائی شر کتا۔ ما وت نہ شمے زنگ و شکایت ہستا۔ اصلا منا چا، چیشنتے آسکانی ءَ فون اتکگا، گڑا ما وت چیک آؤٹ کو تو گڑا ما مشین سرین و پٹین کو و پدا ما زان کہ کمکے نوں گہتریں سہبی ما گوش داشت، مچری آواز پیداکا، منی لوگ ہم نیتکا۔ جی آؤ، جی آؤ، ہچ سمجھگ نہ بوتا زی۔ بوتا کم کی بزاں زیادہ گش گش زیادہ بوتا۔ گش گش زیادہ بوتا۔ گش گش مان نے۔ مرچی گش گش مان نے، بس بالکل کلین اینڈ سویٹ انت۔ لک منت وار، بیا موضوع نیمگا، بیا بنگپ نیمگا۔ بلے، وجہ تو مرچی تو نشارن بارہ گپا من خیالا۔ جی، جی، بالکل تئی خیال راست ہیں۔ ہاں، چو راست با۔ واجہ مئے زمانہ کہ مردم کہ پیر بو، گڑا ترویت یا ناکو پیر بو، اے قضا یک نشاری چہ بزور بپودی، زیادہ نپودا، ہاں، جنک مجبور بی، بل نشار کم، ہما نشار کہ زانت و زانگی بی، بی کہ باندا مائی ور بی، بلے منی آ چی بی، زانگ والا بی۔ جی۔ زیادہ مچ تبیزیاں چوشیں مرد نشار نہیں کہ دوبارہ بپودی۔ بلے اے کئے؟ او۔ اے کئے؟ اے جنکی است، چالاکی شما۔ چی گوشگئے؟ بدے، بدے، بدے من گپے جنگو۔ او بل منا گپاں تو بل منا۔ بل۔ سلام کپا۔ شما تم کبھی شما مڑتگے۔ جی۔ چی دپے، چی پرست نہیں کہ دپے جی؟ چی گوشگئے؟ گپ نے۔ آئی مہرا بچا۔ اچھا، جنکیں چکے مہرا بچا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مردم اے زمانہ کم نے۔ جی۔ کہ تو نشہ، بلے بعض مردم 4 سال ہوا، مردم کپتے ہیں، بالوکاں پیرین مردم چار نہیں، ما گریوہ کہ ما اللہ، کہ اللہ ایشا جلدی بوا کہ ایشا بزگ مبا۔ بعض زور ہیں، بعض نزور ہیں، بہرحال۔ مئے چی مردم کشکر ما بزگ بے وار۔ بے وار، جی ہاں، راست گوشے، راست گوشے۔ انسان کپتہ کار مباتیں، پرچہ کہ انسان ڈرگ ءِ توکا ایں، زوال ءِ توکا ایں، دنیا بلکنا ختم بوگا ایں، دنیا ختم بیتے، ہر چیز بی بی۔ لک منت، لک منت، اللہ میار و باہوٹ باتے، شمے مہر سلامت بنت، مارا درد نہ رنجیننت۔ گڑا رویں یک پربندے نیمگا، دو ٹیلیفون بیک ٹو بیک گپتا، بنداتی رنگا ای جوانیں پربندا شمے گوشانی کنیں ندر، پدا کائیں شمے ٹیلیفون کن۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ مڑدار گوشداروکاں، یقیناً مات کماش بی یا پت ہم کماش بی، اے کہ مزن عمریا کاہنت و سرباں، اے چکانی ذمہ واری ایں۔ او چکانی توکا جنکیں چک تئی چک نہ ایں، جنکیں چک وسیگ ءِ چک بی، پرچہ کہ وسیگ ءِ بچک ءِ لوگا بیتیں۔ آ سرپد بہ بی کہ ما ایشی ءِ لوگا ہاں، اے ہم منی مات ایں۔ بلے ما گندیں کہ دائما جنگ تروہ نشارے بیتیں۔ و تروہ نشارا را باور نہ، برداشت نہ کن۔ و نشار تروہا را برداشت نہ کن۔ بلے گوشن کہ باس آلویز رائٹ۔ انگریزی ءَ یک بتلے گوشتنے کہ باس آلویز رائٹ۔ گڑا ما گوشاں پیرین ہمیشہ آلویز رائٹ، بزاں پیرین کماش دائما راست انت تچکیں۔ و شما ہم گوں من جڑت کت کنے۔ مئے نمبر انت ہمیش، درمیانا من کمکے دزگٹ بوتاں، دزگٹی سوب شتاں کارے گیشین، پرچہ کہ مئے کار سک بازاں۔ ما ادا دیوان ہم کنیں کہ شمارا ہم ما یلو مکنیں و گوں شما ہم مئے نزیکی و سیادی بہ بیتیں و پدا ما وتی دپتری کارگشادی ہم بگیشینیں۔ ما معذرت لوٹیں درمیانا بوت کت کن کہ 1 منٹ یا 2 منٹ ما لیٹ بوتاں، پدا سوتا چی پد گڑا میوزک، بی جی ایم شما اشکتگ و شما ہم گوں من جڑت کت کنے۔ مئے نمبر انت باز ارزان، 0852411779 ءِ سرا۔ امید زنا آواز تو خرابی اتک، خلل اتک، شمے ٹیلیفون نیاہگا ہاں و شمے کلوہ نیاہگا ہاں، شمے میسج نیاہگا ہاں، بلے ما اے گپا صدق ہاں و اے گپا یقیناں کہ منا اسد برکت دہانی ہم گوش دارگا ایں و منا جنید نور شاہی تمپی ہم گوش دارگا ایں و منا مستری سرور ہم گوش دارگا ایں و منا حیدر علی ہم گوش دارگا ایں، منا عزیز ڈولی ہم گوش دارگا ایں۔ عزیز ڈولی ءِ جند اگر گوش دارگا نہ ایں، عزیز ڈولی ءِ لوگ ءِ مردم منا گوش دارگا ہاں۔ ہمے دابا ما اے گپا صدق آں کہ منا گوش دارگا انت گلزار شاد۔ اگاں گلزار شاد دزگٹ انت تو کارگشادی ءَ وتی چکانی لاپ ءِ والینگ ءِ ہاترا کار و کسبی ءَ انت، بلے آئی ءِ لوگ ءِ مردم منا گوش دارگا انت۔ بالکل، یک ٹیلیفونے اتکا جڑت، آئی ءَ را ہوار گیجیں۔ جی، ہلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، جنید نور زی تئی ما توار بند اشکتاں، واٹس ایپ تو کتگ اتاں، بلے تو گوشگ ءَ ات کہ آواز نیاتکا مئے کرا زی، بلے مروچی چونیں آواز پیداکیں، صافیں، سلہ ایں؟ جی، جی، ماشاءاللہ، باز وش پیداکیں، صاف سلہ ایں۔ جی۔ پروگرام بھی ڈولداریں، وش و جلواناکیں اندازے تو بنائینتا اور گپ جنگا ئے۔ جی، جی۔ باز باز تئی منتوار ایں۔ جی، لک منتوار شمے ساڑاہگ ءِ، دوستدارگ ءِ، گوشدارگ ءِ، آہگ ءِ، پدا گوں ما ہمراہداری کنگ ءِ۔ جی، جی، لال جان، ما اے پروگرام ءَ اشکناں پورا مئے ہما روچ، ہما چی بگوشیں کہ ہما پریشانی ءَ چیاں گوزیتیں۔ یا وہد اشکو مردم کہ پورا وش، ہما روچ وش، ہما ٹیم وش، وش، وش دل گوزیت۔ گوزیتے۔ جی، شمئے پرچہ کہ تو ماشاءاللہ ہما مئے استاد ہے کہ مطلب گوشی کہ بیماری مردمی تئی آواز بشکوں، بیمار بالکل ای ساعت ء دمانا وش بیت و نندی تی پروگرام گوش داری۔ نا، لک منتوار، لک منتوار، اے تئی مہر و مہروانی ایں، اے شمئے مہر و مہروانی ایں کہ شما مارا گوش دارے و دوست دارے و ہمے رنگا ساڑاہی لبزاں کائے و مئے بلکنا خون ء توکا گیشی کارے کہ ما، مئے بلکنا ہما طاقت و قوت ء توکا گیشی کارے کہ ما گیشاں چہ گیش بیائیں دیوان بکنیں و گوں شما بنندیں دیوان بکنیں۔ مرچی ما یک بنگپے، یک سرحالے کہ کماشانی احترام، آہانی بے حرمتی کنگ بوگ و آہانا ہکل و ہوکل کنگ بوگ و مجال نہیں یک کماشے ترا ہکلے بکاں و گڑا آئی سرا ما دنتان گدروشیں۔ تو چی گوشے؟ جی لالا جان، باز وشیں اور اہمیں سوالے تو کتا، ہر چوک تا وشیں وشیں سرحال کارے اور شنگ و تالان کنے۔ لالا جان، بالکل اے گپ راست ایں کہ یک ہمے چوکی بہ بی یا ہما نشارے بہ بی کہ ہچ عزت و احترام ہما کماشان نہ دیاں۔ پرچہ کہ اے کار نشار نہ کن، پرچہ اے کار چکے گیں وتی ماتا عزت بدے، وتی پتا کماشا عزت بدے، عزت و احترام بدے، آئیے کرا برو۔ شمئے لائن ڈراپ بوت، شمئے کرا کاردامیانی ایشو ایں، شمئے کرا کاردامیانی مسئلہ ایں، کاردامیانی جیڑہ ایں۔ برل، ما سرپد بیں و پدا جہد بکاں کہ مارا گوانک بکن دانکہ تئی انٹریکشن مئے گوما نزیکی بہ بیتیں۔ جی، جی، وش اتکے۔ جی، حیدر جان۔ بالکل، وش جوڑ برابر ہے۔ جی، الحمدللہ، ما وش جوڑ برابر زرنگیں۔ دیوان ء تو گوش دارگ ء شریں جوانیں رنگے ء۔ او زی منی ہیالاں آواز شمئے کرا شر نہ بوتا، بلے مرچی منی ہیالاں شریں۔ جی، ہاں، زی سر خاص نہ بوتا، جی، جی، ہاں۔ گڑا مرچی شوق ایں۔ مرچی الحمدللہ، سر، ما تو ٹیپو رنگ دپا ہاں۔ ہاں، ہاں۔ دیوان ء گوش دارگ ء مرچی ما کماشانی حق ء بارہ گپ جنگ ء ایں کہ کماشانی عزت و احترام گوں جوانیں رنگے ء کنگ بوگ ء نہ ایں۔ او اے یک بلکنا کماشانی عزت و احترام یک عبادتے او یک ذمہ داری یے او یک فرضے کہ اے تئی سرا ہستیں، بلے ما نہ گندیں وتی چاگرد ء توکا ابید چہ مئے چاگرد ء بلکنا دری راجانی چاگرد ء ہم آہانی بے حرمتی کنگ بوگ ء ایں۔ تو چے گوشے؟ بالکل سر، صحیح، صحیح گوشگ ء تو۔ جی۔ مرچی باندا وتی نشار ہم ہما لٹ کو دے، ٹھیلے کو دسا بلو کوڑ بھی۔ لٹ کی بھی دیے تے ٹیلگاں کور کاں۔ چوش کنا اے زمانگ ء نشار۔ چوش کنا اے زمانگ ء نشار۔ بلے مرچی کی نشار بانداتگی ترو ایں، پرچہ نہ زان۔ ہاں؟ بالکل سر۔ ہاں، ہاں۔ مشکل بکنا۔ ہاں، بنگا و بنم بلے پدا گنتر باں۔ ہاں نا، گڑا پدا ہمے ڈول بی۔ لک منت وار حیدر جان کہ تو لٹکے ہما مثال دات، درور دات کہ لٹکے زوراں ٹیلگا گوتش کناں تروانی، بلے اے غلطیں کارے۔ اور نہ ایوکا مئے چاگردا بلکنا بازیں راجانی توکا ما گندیں کہ اودا گوشی اولڈ ہاؤسز خالد جوڑ بوتگاں۔ اولڈ ہاؤسز پیرینانی ہما لوگ جاگہ کہ سرکاری تکاں یا ٹرسٹانی تکا پرائیویٹ سیکٹرا اودا لوگ ہڈ کنگ بوتگاں۔ ہر کس کہ 60 سالا چہ برز شت، آ ریٹائرڈ بیتیں، گڑا آئی ءَ را برگ بی ہمودا جمع کنگ بیتیں۔ سرجمیں زندا وتی چکانا بکمان بدے۔ آہو، برحال ہمیشیں۔ لک منت وار آ کہ گوں ما ہمراہداری کنگے۔ منا مرچی حالا بدے کہ مرچی تو چے بنائینتا وارتا۔ حال نہ دا چشوکا اے زمانگے در۔ بلے لک منت وار حیدر جان، تو منا حالا، منی گپ ہوش نہ کو، گوش نہ کو تے، برے برے مردم حیال گوں ہما چیا نہ بی، گڑا ٹیلیفون کے کٹ بیتیں پر رندا سر پہ، اوہو، منا اے گپے جست کنگا، بلے گپ ما گوش نہ داشت۔ پدا جواب دیگ نہ بوت۔ جی، یک دگہ ٹیلیفونے ہوارے کنیں۔ جی، ٹیلیفون سست روگا ہاں، سدگا ہاں اور مارا گوش دارگا انت چہ آسکانیا عبدالصمد۔ عبدالصمد تی لک منت وار گوش دارگے، زی تو مارا ٹیلیفون کتگا، گوانک کتگا، بلے مروچی ہم ما لوٹیں کہ شما ٹیلیفون بکنے اور ما لوٹیں کہ مئے سنگینیں گوہار مارا ٹیلیفون بکناں، مئے واجہیں کماش مارا ٹیلیفون بکناں اور مئے کسانوکیں براتک مارا ٹیلیفون بکناں، دیوانا گوش بداراں۔ گڑا تنا وہدے تک رویں، اے یک پربندے شمئے گوشانی ندر کنگے جہدا کنیں، پدا کائیں گوش ما حال احوال بیں۔ جی، میڈیم ویو 584 کلو ہرٹز سرا ما گوش ما تران کنگا ایں۔ مڑدار یک ٹیلیفونے گوما جوڑگ لوٹیتیں۔ ما ٹیلیفون ہوار کنگے جہدا کنیں، سوتا ہمدا کنیں اسٹاپ، ءُ بی جی ایم کنیں پشتا چالو، گڑا شمئے ٹیلیفون کنیں ہوار۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، جی۔ نیٹورک جی۔ خراب تھا اور نیٹورک شوتا ہوا تو فون کٹ۔ جی، او کاردامیانی مسئلہ استا، جیڑہ استا، او پمشکہ ٹیلیفون کٹ بوت۔ بگوش چے گوشگ لوٹے؟ جی لالا جان، ما ہما مردم خوش نصیبیں کہ آ وتی مات و پت و مستریں کماشانی عزت و احترام ءَ کنت۔ جی۔ مارا بھی کنگی وتی مات پتانی عزت، پرچا مئے بانداتیں، ما بھی باندا کماش باں اور ہمے ضعیفی ءَ رساں۔ اور مئے حال چی بی، یک چکے وتی مات پتانی عزت و احترام ءَ نہ کنت، گڑا آ چکے حال چی بی، آ چکے حال چرو مستر بیتیں۔ مارا ایشی کہ ما وتی چک و مات پتانی عزت و احترام ءَ بکناں، آنی آ چک ءِ کرا برواں اور بننداں، آنی سرا وشحالی بکناں۔ پرچا کہ ہما سہب ءِ سرا ما مولا ءِ بیان اشکو کہ ایشی سہب ءِ سرا پادا یا ماتی ءَ شریں نیکی نگاہی ءَ سر تو حج ءِ برابر ثواب کو۔ مطلب حج ءَ چو چینے کہ ہما مات پت ہما کسے کہ ہما کرا نندگ و ہما بچکندگیں دپے ہما گوما اور مات پت کرا چکا ما کسے کہ اجر ءُ ثواب رسنتی۔ بالکل۔ بلے ما ایشی لالا جان گنداں کہ چک مرچی وقتا، چک مرچی وقتا کسے کہ پرائی آں پورا درآمد آں، یکیں چار دیواری توکا نشتگاں۔ آ دپچہ کونا یا کنڈے گوزگاں چک، بلے مات نیمگا اور پت نیمگا نچاری۔ گڑا اے مات پتانی دلا چے گوزی کہ ہمے چک من رودینت لائق کو، قابل کو، سور سانگ کو۔ بلے ہمے چک منی گوما یک گپے جنگا ما آئی واسطہ تلوسیں کہ ہمے چک ہمچو ہما مزن کہ منی گوما یک گپے نہ جن۔ گڑا اے چک ءِ سرا اللہ ناراض بی۔ اللہ نوش بیتیں، اللہ نوش بیتیں۔ ما خوش نصیب آں کہ آ چک، خوش نصیب آں ما چک وتی مات پتانی خدمت کاراں اور خدمت کنگا۔ جی۔ ہمیشی کہ ما وتی مات پتانی اور عزت و احترام بکناں، چک تانی دلا وش و شادان بکناں۔ باز وش، باز زبردست۔ سلامت باتے، کامیاب باتے، گوں منی گوہارکانی ہمراہ و دائم ہمے رنگ ءَ مارا گوش داراتے۔ جی لالا جان، جی کسے کہ منی بزاں ریڈیو خراب تے، جی منی ریڈیو آ پین پروش چارجر ہے، من بو مستری ءَ، مستری ءَ باریں چون کن بینڈ نہ گپتا، شربت بینڈ نہ گپتا، گڑا من گوشتا بلکہ شمئے آواز نہیں، گڑا ما ریڈیو منی توکا ہچ آواز نیتکا، گڑا مرچی من چک چارے تنکا آواز نہیں، پدا منی کرا کوانی کٹاریں ریڈیو است، ما ہما چنڈے چنڈے شر کو، آہا۔ تو ہمائی انو سرا من گوش دارگاں۔ جی، جی، گڑا صافیں آواز شمئے کرا۔ جی، جی، ماشاءاللہ، ماشاءاللہ، صاف سلہ پیداک۔ جی، لک منتوار، لک منتوار۔ گڑا تئی ریڈیو شر نہ بنائینتا، مستریاں خراب بنائینتا، ترا زر ہوں گپتا ہو۔ جی۔ جی، جی، ہاں، بالکل، ما اچو گوشتانو مستری تو باندا انشاءاللہ ما رویں مستری ہم باہر آتے ہیں۔ جی۔ پرچہ کہ یک چیزی ہم بو کرتے ہیں، بلے ترا گوشی۔ نہ، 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 باہر، باہر بدے، بلے باہر آئی را مہرانی باہرا بدے۔ آئی سر جذباتی مبو، زہر مگر۔ جی، جی، پرچہ اے مستری ہم پجکاری ہر وقت منی ریڈیو خراب تو ما ہمیں مستری کے رہ برتا استاد عزیز بشن شاہ۔ نہ، اوزان نہیں آؤ، گڑی چوکا۔ باز شر مستری ہے۔ جی، استاد عزیز آؤ، منی ریڈیو یا رندشی خراب کو۔ جی، جی۔ بہرحال، لک منتوار آ کہ گوں ہمراہداری کنگے، دیوان تہا گوں ما جڑے گے۔ جی، گوہار کانے کو بڈی بار سلام سر۔ جی، وعلیکم السلام، منی گوہار کانا، منی سلام یک پہ یک سر باتاں۔ جنید نور شاہی تمپا چہ گوں ہمراہ منی گوہار کانی نشتگ و مارا دلگوشیں۔ بلے نوں دیوان ءِ تہا یک پنتے، یک نصیحتے۔ آ ایش انت کہ لقمان حکیم واجہ داؤد علیہ الصلوۃ والسلام ءِ وہدا زندگی کنگا ات و یکے ءِ کرا بزاں کارا ات۔ گڑا آئی ءِ مستر ءَ گوشت کہ اے لقمان، برو پسے بکش و آئی ءِ دو شرتریں و گہتریں چیزاں پہ من بیار۔ گڑا لقمان حکیم شت پسے کشتے و ہمے پسے زبان و دلے برتنت و چیزے مدتا چہ رند پدا گڑا آئی مسترا گوشت کہ اے لقمان، پدا برو پسے کش، آئی دو گندہ تریں چیزاں پہ من بیار۔ گڑا پدا لقمان حکیم شت و دگہ یک پسے کشتے، پدا زبان و دلے برتنت و وتی مسترارا داتنت۔ مسترا جست کت کہ سوب، جست کت کہ سوب چی انت؟ تو ہرابتریں، شرتریں و گندہ تریں چیز ہمے دوئیں آورتاں، زبان و دل آورتاں۔ گڑا لقمان حکیم ءَ گوشت، وہدے کہ اے دوئیں چیز چہ گناہ ءَ پہریز بہ کننت، وتا اے گناہ چہ پہریز بہ کننت، چہ اے دوئیں چیزاں چہ شرتریں و گہتریں چیز دنیا ءِ توکا دگہ نیست انت۔ وہدے کہ اے دوئیں چیز چہ گناہ ءَ پہریز نہ کننت، چہ اے دوئیں چیزاں گندہ تریں چیز نیست انت۔ بچار چونیں سبقے و چونیں یک پنتے، بلے ما اے پنتاں وتی دل و زبان ءَ گوں داشتہ۔ نوں ما کائیں یک دگہ پربندی نیمگا، بلکہ نا، شمع مسکین زیکیں کلوہ نیمگا کہ منا دیراں سر بوتگا۔ زی من چہ ٹیما 4 بج و 5 منٹ ء سر بوتا، ما گڑا ہما زیکیں کلوہا ہوار کنیں۔ شمع مسکین گوشیں کہ السلام علیکم حجتی، دراہ و سلامت بات ئے، دائم گل و شادان بات ئے۔ امروز ء گرمیں گوات کم شمے دیما ملگات۔ آمین ثم آمین۔ منی گپا را زرتگ و پدا منی سرا فٹ کتا، بلے شر شر کتا۔ منی شریں نودربرے۔ گوشی نزاناں سرحال چی انت؟ اگاں ہمے بتل ء سرا تو گپا ئے، گڑا من گوشاں کہ اے ہما وہد ء گوشگ بیت کہ کسے ء وتی نزوریں سیاد و وارث گندگ ء نئیت، چماں شانک دنت۔ دگہ نیمگاں بلوچاں گوشتہ کہ مور پہ چرپی ء کیت، بزاں وداریگیں کہ چرپیں مردمے پہ من دستا شہاریت۔ بلے بلوچاں اے ہم راست گوشتہ کہ چہ دگرے باگے موزاتیا، چہ دگرے باگے موزاتیا وتی لوگے دپے کروچ ہزار درجہ شرتر انت و گہتر انت۔ اگاں ورئے گٹا پسیت، بلے ساہا نگریت۔ باز جوان، لک منتوار، شمع مسکین۔ پدا تئی لک منتوار کہ تو مارا کلوہ راہی کتگ ات، بلے مارا چہ آسکانی ء چہ احسان اللہ آسکانی ء ہم کلوہ نہ کت، دیوان ء بہر نہ زرت و ہمے داب ء مئے بازیں گوشداروکاں دیوان ء بہر نہ زرت، بلے من نالان نیاں، من زاناں کہ دزگٹی بی، بلے مئے مروچیگیں دیوان ء توکا چاریں پنچیں ٹیلیفون کہ اتکا، ما اے چاریں پنچیں ٹیلیفونانی کنوکانی گوں دل ء جہلانکیں منت واراں و خاصیں رنگا سنگینیں گوہار شمع ء کہ آئی ء ما دیوان ء توکا مروچی میسج دیم داتگ ات، مارا حال داتگ ات، بلے شریں جوانیں وڑے ء مارا حال نہ داتگ ات و ہما اشارتی گوشتگ ات ء وتی گپاں وت سرپد بی، ما سرپد نہ بیں۔ ما جست کت کہ آواز صاف، صاف نہ، شریں کہ منا اسد برکت دیانی ء فون کو حال دا، ما سرپد بوتوں۔ بلے ناراض ء آئی ء ناراضگی وتی جاگہ ء حق انت و بجا انت کہ پرچہ کہ دیوان کہ نہ بیتیں، بلے ما آئی ء را سوج داتا، شمارا ہم سوج دیں۔ اگاں شما زانگ ء کہ ریڈیو توکا نزوری استیں، گڑا معرفت اسٹیشن ڈائریکٹر، انچارج پروگرام معرفت اسٹیشن ڈائریکٹر ریڈیو پاکستان تربت ء نمدی ء وتی بلک، وتی زنگ گوشگ ء یاتاں بلک کہ نوں وہد بوتا ہلاس۔ اللہ ء گنجیں رحمتانی باہوٹ بات ئے۔